من بسیار جیشان قند شیرین چامنه که داخل بخوره کد مردم یک مذاق یک خنده که میکنیم که ترکاری گلپان است، ترکاری لکس، ترکاری 2014 است و این تو گپاست. خانه جور کردیم، زندگی جور کردیم، هر چیز شکر جور کردیم. موتر داری نداری؟ آه شکر موتر، خانه، هر چیز هست. من که باز بسیار مشتری داره. زیاد مشتری داره؟ بسیار. Very good, کاکا زلمه. Very good. مرسی. سلامونه او په خیرونه وینډو اف افغانستان ته په خیر راغلی. ستړي مشه، هیله لرم چې خوشحاله او سوکاله به وای. درنو هیوادوالو، زه شینکای احمدي درته نن یوه ځانګړې خپرونه کوم. له یوه ځانګړي کس سره یې کوم. له یوه داسې کس سره چې ډېر باحوصله، قوي، په خپل کار کې د جدي او د ښه شهرت درلودونکی کس دی. دا چې څوک دی، ور به شو د کار په ځای کې به ورسره مرکه وکړو. تر هغه وخته چې زه مرکه ورسره پیلوم، تاسو کومنټونو ته لاړ شئ، زموږ د خپرونو په اړه خپل نظریات را سره شریک کړئ. کوم ځایونه مو خوښیږي، کوم خلک مو خوښیږي، هماغه راته ولیکئ. موږ به ستاسو لپاره هماغه ډول خپرونې چمتو کړو. د تر څنګ تصویرونه هم وګورئ، بېرته راګرځو، خپرونه پیلوو. خدا یاره که این رقم پلیس پک عکس گرفتن. الله در گرفتی بشک نور اون کوکای کران دخمت داید ترکاری چی است؟ گلپانه است. قریب سال لنگ شال نوی خوبه 60 سال از قبیل مرچ دلمه، نارنج، لیمو، کرم، بادرنگ در قریب سال من پیاز کچالو به طور عمده و پرد شد. خوب صفتش نمیکنی؟ والله تو صفت کمت خب بکن با مطابق دلم شال نوی. سلام علیکم بیادر. خوب هستی؟ مانده نباشین. نام ما زلمه است، یکی از ترکاری فروشان کمپانی بازار کمپانی می باشم. شما را خیر مقدم میگم که در دکان ما آمدین، که ما مصاحبه کردین، ما را وقت دادین که شما گپ دیم. دیگه ما از این همینجا تقریبا 25-30 سال میشه که ما ترکاری فروش بازار کمپانی می باشم و بیادر کنه دینمی کمپانی در دینمی ترکاری برای خود یک روزی حلال برای اشتراک زن اولاد خود تیار میکنم. ما دینمی بیادر کنه زندگی خود پیش میبریم. ما دینمی ترکاری که از روزمره کار بار کل خود پیش میبریم. از چی شروع کردی؟ چی رقم شروع کردی؟ از چند شروع کردی؟ از پیسه دیگه 1000 روپیه بود دیگه. در وعده حالم دیگه پیسه افغانی سابق است 1000 تا ایران سرمایه در 10000 20000 مقصد رسیده. زندگی ما خوب تیر میشه. ما خونجا 35-40 سال میشه که من دکاندار هستم. خود مردم من میشناسن، مردم منطقه، هر مردم باشه، زن، مرد، دختر، بچه، کل مرا میشناسن. به نام زلمه ترکاری فروش مشهور هستم. زلمه؟ هر کس یک صدای مخصوص داره که مشتری را جذب کنه. بله. شما صدا دارین میشه بکنید؟ والا نه و تو خود اینمی ترکاری که مثلا کد مردم یک مذاق یک خنده که میکنیم که ترکاری گلپان است، ترکاری لکس، ترکاری 2014 است و این تو گپاست. خانه داری؟ ها شکر مال خدا. از همی ترکاری؟ از همی ترکاری که روز چند کار میکنید؟ والا حال خود نیست، کار بار خود روز خوبه میگذره. شکر از زندگی ما میگذره 500 600 700 گایج گای اثار برابرگی است که ترکاری دکانداری است. اگه شد سودا شد فایده میکنیم، اگر نشد سر بایم. کار زیاد که دنبال کردین چند است؟ تا 10,000 کردین؟ تا 10,000 کردیم. بله. چند شاگرد دارین؟ شاگرد 3 دانه شاگرد داریم. 2 تا بچگاه که من خودم هستم.
اول که هیچ شاگرد نداشتین از نیادم اول شاگرد داشتیم 5 تا 4 تا 3 نه تا وقتا 3 سال پیش و در پیاده‌رویم کردیم بودک. نه هدفی بود که وقت کارایتان زیاد خوب نبود کارا خوب بود وقت از حالا که وقت خوب بود شاگرد داشتیم پیاده‌رویم 3 تا کار میکرد خودم بودم. نه هدف ما بود وقتی که شروع کردیم 1000 از 1000 ماه و در یک پیاده‌رویم بود کردیم. ها و در خود جنگا بود مردم قنه بود پریشانی بود. ماش نمیدن نه ماش میدن از دکان و وقتم کرا میدادیم حالم کرا میدیم. مردم خب وقت ماش نمیدن نه خود ماش میتین چند کی خود شاگردات در روز 1.5 روپیه میتیم. چی پیام داریم با وطنای عزیزتان؟ با وطنای عزیز خود نمیره پیام داریم که باید در وطن ما آرامی باشه، اردانی باشه، فرمانی باشه، صلح باشه، یک کار باشه، کار خیر باشه. مردم باید دست به دست زندگی بسیار لکس کنن. ها کسی که کار نمیکنه چی میگن؟ باید کار کنه. کار برای هر انسان خوب است. کار صحت است، کار سرمایه است، کار بیادر کن پیسه است بر انسان. آدم بیکار هیچ کس خوش نداره ولو که هر کسی باشه. بعضی مردم میگن تکاری کسی میگه این کار خوب نیست ما میشرمم چی میگه؟ غریبی در غریبی شرم نیست. در غریبی شرم نیست. من میگم هر کار که کنم مرد است و آدم غیرت داره که غریبی میکنه. قوی است. ها حوصله دارن. ها خدا حافظ بکنه. کد شما زنده باشی آرام باشی. بیا بچه ما واقعا چې د صفات سړی دی او دا ترکاري راوړي چې دا ټول بازار کې څوک نشي راوړلی او ترکاري ډېره ښه ترکاري ده دا هم یې راوړي د مشتری په صفات کوم راځي پاتې والا زه خو الحمدلله ډېر ته خوښ یم او راضي یم د ترکاري او د دنه او ډېر وخت یې ترکاري ته وړم ترکاري څه خوند لري ټول خلک لري ځای نه وته راځي والا د خلک لرې ځای نه مارکېټ نه وخت درته وایم چې دلته ارزانه ورکوي او ترکاري مې ښه وي او وخت فکر کوم ټول مشتریان ته ورکوي ته نه ورنوتل خپل سودا والا خو داسې ده چې ټولو ته هم داسې وخت ورکړی هر څوک خپله سودا ته وړي په همدې خاطر ټول خوشحاله دي Buona muja. Forse la vada cacciare tutto il mondo. Ma che sembra che oggi sono canne, si viene tornata dove va fuori. Oggi stai facendo giù le spomini? Io Muni va top netta. Oh, Norum. E ne guardi il noleggio. Non si c'è. No, ne, va top netta, che ne va spinduto che vuoi. Ah, ora ci guardo. Vuole più giorni. چرا؟ یا کل موریدای که پدر کل پانه عکس تا بیای با چه بشه که عکس تا بیای درنو هیوادوالو لږ به بازار ته ووځو د خلکو ژوند به راواخلو هر څوک په یوه بهانه باندې نن بازار ته راوتي دي دې ساګه کې کوکا پیازل مشهور دی کوکا زلمه زیات مشهور است
با یک بچه به نام گل آقا اون مشهور است. باشه. هر کار هر کس یک کس داره که مشهور باشه. با دلیمو چیزا مسئول. با کاغذ من کرد باز بسیار مشتری داره. زیاد مشتری داره؟ بسیار. اون میگه زیاد کار نمیکنه حتما خبره. میاد فروشی با نام جواد الله خان موضوع بسیار مشتری داره اون دسته. چی میگذره بازار کمپانی چی میگذره؟ خوب میگذره دیگه. چی تغییرات آمده؟ تغییرات بسیار زیاد آمده از وقتی بازارها خوب است فعلا خوب شده. حساب کرده. خب زنده باشی من خیراتون پیش میرم. بازار زیاد است. زنده باشی. سلام علیکم.